السلام عليكم تتلمون كراكم دايرين؟ قولوا لي ديري الماسك صافا غايا بيان الحمد لله. انا راني غايا هاد سبو سولي خرجت انا وحسن هو روح عند الكوافور اي بي مو جو سوي جو علي ندور شويه بلا ما كمل ابخي جي رونديفو جا ان كونترول عند الطبيب جوست ان كونترول جو في اون فوا باغون نديكم معايا هيا قلت بيسكو راني مهودة لافيل واليوم انفان جانا ان بو دو سولي دونك قلت نهضر معاكم شويه ونشارك معاكم هكا ان بو دوره في البلاد في لافيل سونتر فيل وكاع. مرحبا بكم معايا اي بي فوالا شوفوا لافيل تاعنا حما اليوم راه نهار شباب راه سميشه فهاد لا ستاتويت هاي خزر فيا مالك تخزر فيا ما عجبكش الحال فوالا دونك ندورو شويه اي بي نقارعو حسن با فنير الي صايي حلو حلو علينا لي كافي لي كيبا لي كيباب لي ريستوران دونك الحمد لله علاش عنده لي كليون خاو مسكين لا فونتين راهم مبلعينها فرلا تعال 34.99 25 مليحة. طيب هو. طيب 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 J'essaye les deux. Voilà, je prends ça. Vous trouvez ce qu'il y a? Oui, moi avec le bon. Moi je suis pas là. Je vais vous poser ça maintenant. Merci, c'est bon. Ça c'est épais. Ça c'est sympa. Un pantalon comme ça, c'est pour l'été. Ça c'est beau ça. C'est fluide et tout. 50 euros. Pardon. Ah il est beau. Mmh. Tu peux y aller. Ça c'est rayon homme. Il n'y a pas en noir.
Il y en a une avec le mani tout le matin, j'ai fait un montage. T'as acheté quoi, Hassan? J'ai acheté une chemise. T'as acheté une chemise. Ouais. Une veste. Ouais, j'ai acheté une veste. Et deux pantalons. J'ai acheté deux pantalons. En lin, c'est du lin. Moi, j'aime beaucoup. Un des plus même en blanc. Ouais. Un des en blanc. Non. C'est un short que t'as? Ouais. Ouais. Aïe, pour sahtek. La prochaine fois, c'est moi qui achète. Moi, c'est un sac que je veux. Hein? C'est un sac que je veux. Un sac. Nouvelle galerie. Tu sais, il n'y a pas les chaussures. C'était où les chaussures? Là-bas. Viens voir. Je te montre juste les derbies que je te fais pour toi. Voilà. Ça, un truc comme ça qu'il te faut, toi, avec ce que tu as acheté, ce style là, voilà. Pour l'été, allez, on y va. Comme ça que je voulais dans le jardin, dans le balcon, avec des palmiers, avec des bambous ou des pampas. Tu mets ça tout le long. Allez, on y go. والله يا غير شوية هكا دخلنا مشينا درنا شوية في لافيل درنا شوية حسن شرا شوية كسوة خيط في عشر لي زون ما داري لا نشرو لا والو قعدنا ندورو دخلت انايا ندور معاك مقلقة ماشي عند الطبيب ما عجبونيش الكسوة وانا نبغي ندور نبغي ندير بليزيوغ ماكازا ورجال دخلو بالكالري عجبوه الكسوة ب19 عجبته هادي اشرا خلص ايو جينا خارجين ابخي شو علي شل ميدسان بس كون درت ان كونترول عارفين واحد اون فوا باغون واحد يفقد روحه كونترول بريز دو سون جينيكو فوالا مو جو في تو لي زون هكا ندير دونتيست ندير بريز دو سون ندير جينيكو ندير فوالا دونك واحد يدير دي بتي كونترول سي بيان ساعة كاسكو جو في طيب ساعة وانا مجمعة عندها ساعة ساعة دايرة الرطاج تنبح بزاف ساعة ما تخاف حتى قلبي يحبس أيا فوالا هيا دخلنا طيبت برداتاي شريينا شوية قاطو من الطريق حسن شرا شوية باتيسري من الطريق أيا قلتلها خلي بصحتك أيا شرا سروال شتا شابين حسنة شرا سراويل من نوفل كالري راهم دايرين دي سولد دو بونطالون ريكاردي والله سافو الكو 50 euros. Je ne sais pas si vous voyez. J'achète des pantalons en lin. J'achète un bleu marine. Un bleu ciel. Ou le lin, un bleu ciel. J'achète le harag. J'achète le harag. Ou le pstah loua. Le pstah jir fif. Ou j'achète des chemises. J'achète des chemises ratkou. Tannik, ils étaient moins 40%. Elle était à 37 euros, 36,99 euros, moins 40%. Tannik, c'est du lin. Ou chez la Wahda Filabiat,
تانيك شابين هي دايرين 3 جوغ خرهم دايرين 3 جوغ دو بروموسيون فرانشمون سابولكو انا عجبوني لي ساك لي ساك عما شابين دي بوشيت وكاع في الابيض تانيك كال غاتكو كتسابل كوم سا دي غاتكو وخيك شرا بيستا تانيك اون فيست تانيك جاية اون دا بصح ليجيغ تانيك موان 50% Combien? Elle était 80, je crois. Moins 50%. T'as une chèvre. Ça fait craillé. Ça fait. Dis-le, craillé. Dis-le, le cabouc. Dis-le. Dis-le, essaye, hambourg, hambourg. Allez! S'il te plaît, s'il te plaît. T'es fatigué? Non, non, vas-y, dis-le. Vas-y, chauffe. À la khatar, essayez-en, mais vous ne voyez pas. Essayez-en. Puis la main, la chauffe de quelqu'un est allé. ايوا انا ندير زعما كي ندير المانكا ايوا انا يا سبيكتاتور زهرت ولا غنصفق لا غنصفق غنصفق اذا ما زهرت اياها شد خي رقيسهم صحتك ولا شابين انا هادي في الرجال اللي غايه يدخل ما با دي مينوت سا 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 ايوا يخرج وحنا لي فار هادي شابه هادي ماشي شابه انا سيت هذاك لو بيتي او شفتوني ردته ساعه كي جات هنايا لا فورما جاي شابه جاي طالع بزاف ما جاي شابه ما عجبتنيش لا فورم هيا ها هو شرب من بلغاري شي كي هو مي فرانشمون سا فول كو والله سا فول كو il a eu 86,96 € de réduction presque 100 € de réduction au lieu de 200 et quelques il a payé 100 et quelques فرانشمون سا فول كو والله سا فول كو هيا هذه هي خياتي غادي نشوفوا حسن يبا جوي الجو مسكين سي علي اي مي جوج اي فا لي فار لو مانكان ونشوفوا كي جات هاد الكسوه ايوا ما خسرنا والو ايوا حنايا ديما شريت نزل حنا غنشوفوا شوفوا غادي نشوفوا واحد المانكان راه خارج غادي نلغوا له يجي يشوف حسن غادي ستوبلي البس افيان افيان بيان بيان هاي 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 يس اسي سي بو Voilà, le lin. Moi j'adore le lin. Voilà. Sachant qu'il y a toujours un chajan, on est toujours mal. Viens voir. On est toujours mal. Voilà, il y a le manche bleu. Ça fait assorti mal, c'est le lin bleu. Ah, qui j'ai tu bébé. Ah oui. Ah ouais, ça fait beau. Franchement, ça fait beau. Très bien, comme ça au moins c'était. Voilà. Le soleil arrive. هي ساعدين لنا دورة وعاودة في البيت الآخر فوالا عند هادو لي بالغين هادو كانوا عندك لي بالغين كانوا عنده تما هادو دي ديربي كانوا عندنا في الدار هو كاع نساهم تجبدتهم له في فيليتي دارمي هي دير شوية مانكا تشوف يا اختي راهي عارف ياس مزغرت ولا ميشقاش ميشقاش ما يبغونيش نزغرت ولادي يقولوا لي ما تعرفيش تزغرتي هيا روح قيس لاخر وروح نشرب ولاتي هيا خير واحد واحد مانكا تاعنا شوف انا جبتكم راه مانكا غاتوي تفرجوا غاتوي فوالا اه وين هي شابه استنى تشوف استنى نكون نقطع لك راك اه اسكو هادي عندك فيها هنا هذا يا راهي هاي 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 كيلو دافيون ومشى عند الكوافير دار ديك التحسينه نتاع الميليتير ولا هو شعره طب نقول لك خلي شويه يقول لك نو جامبا هيا ها تلبسها بالصحه والهنا هيا ها هيك معول على الباكون ستان باي باي واخويا روح واروح روح تحوس روح انا هنا نشرب فنجان الكاساتاي ونرد راسي بيد سكاي لا بصحتك ولا لا بصحتك دوسهم بالصحه فرانشمون صافي بليزير
قسمت معاكم اليوم نوتخ سورتي شوبينغ الحسن هي هو خايف شرا الكسوة ومقى الشعرة مشى للكوافير هي باش هي وانا شرا لي باتيسي قال لي شو لي باتيسي هي انت دير المالكة وانا ندير ريجيم فوالا فوالا دونك قسمنا معاكم هكا نوتخ بوتيت سورتي ميرسي ان شاء الله عجبتكم هاد الاقتراحات طبعا ما عجبتكم والله ما جاني بالي اه وي لا وي سي بيان با وي في جوج ما كوكت دي ماكينه اه اخلقت دي ماكينه لا من شيء لا انا غير ماتشي لا ماتشي احنا ولادنا ما يبغوش يخرجوا معانا يخرجوا معانا غير من نشرو لهم باش نشرو لهم بالسوا ديالهم يمشوا صافي باش يمشوا معانا غير هكا هي ما زنبا كبروا يا زنبا ماشي جاي لا تابلا ازي فوالا خوتي وخواتاتي وفوالا لكم متابعين ميرسي فوالا جو بارطاج افيك فو هكا دو طون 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 هكا نوت كوتيديان وسورتي ورانا نديرو هكا ديفيرسيفي نوعو شويه في لي فيديو تاعنا وان شاء الله كاع لي فيديو تاعنا يعجبوكم وان شاء الله فوالا اللي عجبوكم لي فيديو تاعنا ويلقاكم بخير وعلى خير ونشربو معاكم كاس اتاي الحمد لله اليوم احنا رانا قارعو لي بوجور يجينا السميشه ساي كومونس ا فير بون هاد السيمانه قال لك ساي غادي الحال يحمى والسمش تجي نقعدو هكا خرجنا نتوكم معانا نتقاسمو معاكم هكا ثاني ك لي طرافو حسن الفرد لي طرافو في الدار هكا نتقاسمو معاكم لي طرافو تاع الدار نموت هكا نوعو معاكم كاش حاجه رانا نديروها رانا نوروها لكم و اون فو ريميرسي ونقول لكم عاونونا نتوما ثاني ك باللي لي لايك ولي بارطاج ديروا لايك ان شاء الله اي انا اليوم راني دخلت معايا مانكا مانكا بروفيسيونيل انترناسيونال فوالا نسلم عليكم بزاف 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 رانا كاع مسلمين عليكم وان شاء الله نبارطاج افيك فو بلوس دو شوز يا ربي ونلقاكم نو فيديو في كل صحه وعافيه ونقول لكم اين بروشين فيديو